جي عمر 4 سال آ. هڪ کي مديني جي شهر ۾ ٻرندڙ دروازو ڪيري ويو، ٻي کي ڪربلا ۾ ٻرندڙ در خيمو مٿئون ڪيري ويو. چون ٿا عجيب ٻنهي جي قسمت آ، ٻنهي کي پنهنجي بابن تي روئڻ به نه ڏنو ويو. مدينو رسول جو شهر آ، فاطمه تڙپندي رهي، روئڻ جي اجازت ڪونهي، اعتراض ڪندي چوندا رهيا، علي فاطمه کي روڪ يا رات روئي يا ڏينهن جو رهي، سڪينه پنهنجي بابي تي روئي پئي، ڪربلا جي زمين آ. شمر روئڻ ته نه پيو ڏيس، ليڪن چماٽون هڻندو رهيس. چوندا آهن سيد زادين جي عجيب قسمت آ. مديني جو شهر آ، دربار رسول آ، فاطمه بنت محمد آ، دربار ۾ 4 ڪلاڪ بيٺي رهي. سرزمين ڪربلا آهي، سڪينه چئن جي سالن جي آ. حميد بن مسلم ٿو چئي، مان هڪ دفعو ڏٺم، خيمي کي باهه ڏني وئي، سڪينه چئن سالن جي آ، جنهن جي چولي کي باهه لڳي آ، تڙپي باهه وسمائڻ جي ڪوشش ٿي ڪري، باهه وسمي ڪونه ٿي، بابا ڏي آئي آ، بابا جي مٿان بيهي ڪري چئي ٿي، بابا هي جيڪو تنهنجو سينو هو، جنهن جي ڪري مون کي سڪينه چوندين هين، جلس عليٰ صدره، ان پاڪ سيني تي نجس شمر ويٺو آ. بابا! مون کي تو فاطمه مان سڪينه مشهور ڪيو هو. ان سيني جو تعويذ مان سڪينه هئم. ان سيني جو سڪون مان هيم. ان سيني کان بنا نه تون سمهندين هين، نه مان سڪينه سمهندي هيم. عجيب منهنجي قسمت آ، پاڪيزه سيني تي شمر جهڙو نجس ويٺو آ. چون ٿا بتول مديني جو شهر آ. تڙپندي رهي. آخر بتول سلام الله عليها کي علي صبح جي نماز پڙهي حضرت حمزه جي قبر جي قريب ٻاهر وٺي آيو آهي، احد جبل جي قريب. فاطمه کي چئي ٿو شام تائين هت رو، شام تائين هت رو، مغرب جي نماز جي قريب وري گهر وٺي هلندومانء. چون ٿا 27 ڏينهن سائڻ مديني کان ٻاهر وڃي بابا تي تڙپندي رهي، اتي بابا جي قبر سامهون هيس، روئيندي رهي. هڪ مرتبو ڪجهه بدمعاش آيا، جنهن سائي ۾ بتول روئيندي کجي جو وڻ هو، چون ٿا اهو وڻ به ڪٽي ويا، تاڪه بتول اتي به نه روئي. آخر ٻئي سيدزاديون دنيا مون هلي ويون. ٻنهي کي غسل ڏيڻ واري هڪ فاطمه جيڪي اڃا نه رلايو. روايت سخت آ توهان جي قسمت آهي. روئڻ نه اچي ته اکيون هيٺ ڪري ضرور جهڪائجو. چوندا ٻنهين سيدزادين کي غسل ڏيڻ واري هڪ ام فضه آهي. مديني جو شهر آ. بتول دنيا مون وئي آ. هڪ مرتبو ام فضه غسل ڏيڻ جي ڪوشش ڪئي آ. وڏي آواز سان چئي ٿي، علي! فاطمه تي ايڏو وڏو ظلم ڪنهن ڪيو آ جو اڃا تائين نشان باقي آهن. علي دلير هيو، ديوار ۾ سر هڻي ڪري چوي ٿو، او ام فضه بتول ته مون کي اڄ تائين نه ڏسيو هو. چون ٿا شام جو شهر آ، پرديس ۾ رس حسين جي چئن سالن جي نياڻي آ. 29 محرم تي شام بهتان هڪڙو ڏينهن زنده رهي آ. پهرين سفر تي سڪينه دنيا مان وئي آ. ام فضه غسل ڏيڻ آئي تس. غسل ڏيڻ کان پوء مولا سجاد کي آواز بلند ڪري چئي ٿي، او مولا! تون وقت جو امام آهين. سڪينه جي لاء ڇا حڪم آ؟ آيا انهيء سڙيل چولي ۾ دفن ڪيان يا سڪينه جي لاء ڪفن ايندو؟ امام سجاد آ فرمائن، او ام فضه! توکي ته خبر آ زينب جي لاء چادر ڪونهي، ڪفن ڪٿان آڻيو؟ آخر ٻنهي کي دفن ڪيو ويو. هاء مظلوميت سادات! مديني جو شهر آ، ايڏي غربت آ، بتول جي علي 40 قبرون ٺاهيون، هڪ قبر تي مٿان پهرو ڏنئي، متان بدمعاش قبر ڊاهي وڃن. چون ٿا شام جو شهر آ، سڪينه کي دفن ڪيو ويو، ڪجهه عرصي کان پوء چاهيون ته قبر ڊاهي سڪينه کي ٻئي هنڌ دفن ڪيون. امتي ڪٺي ٿيا، جرئت نه ٿين، سادات جي قريب آيا، بن مرتضيٰ کي التماس ڪيون، تون سيد آهين، سيد جو ٻچڙو آهين، تون سڪينه جي قبر ڊاهه، تاڪه سائڻ کي ٻئي هنڌ دفن ڪيون. چون ٿا بن مرتضيٰ آيو، قبر ڊاهڻ جي ڪوشش ڪئي، ڏسي ته اڃا سڪينه جي جسم تي خون تازو آهي. هاء مظلوميت ڪربلا! سائڻ زهرا سلام الله عليها علي کي وصيت ڪري ٿي فرمائي جيڪي اڃا نه رنايو، علي کي ٿي فرمائي لا تصلي علي امة، اي علي شاهه انهن کي حق آ مون تي نماز پڙهن. نقضت عهد الله وعهد ابي رسول الله، جنهن الله رسول جي واعدي خلافي ڪئي، في ولايت امير المومنين، علي جي ولايت جي مخالفت ڪرڻ وارن کي حق آ ته بتول تي نماز پڙهن، ظلموا لي حقي، جنهن منهنجي حق تي ظلم ڪيو. واخذوا ارثي جيڪي منهنجي ميراث کائي ويا، ڇا انهن کي حق آ؟ وحرقوا صحيفتي بابا جي ڏنل سند ساڙي ڇڏيس. آخر سائڻ ٿي فرمائي، او علي! جڏهن مون کي چيائون نه ته تون شاهد وٺي اچ، مان علي کي وٺي ويم، مان حسن کي وٺي ويم، مان حسين کي وٺي ويم، مان ام فضه کي وٺي ويم، ڏسي ڪري چيم، فاطمه! علي تنهنجو شوهر آ، حسنين تنهنجا ٻچا آهن، ام فضه تنهنجي ڪنيز آ، انهن جي گواهي قبول ناهي. تڙپي ڪري سائڻ چيو، ڇا هنن کان وڌيڪ ٻيو ڪو سچو آهي؟ آخر سيده جي فرمائي، وڪذبوا شهودي، منهنجا شاهد ٺڪرائي ڇڏيائون، مان تڙپي جڏهن گهر موٽي آيم، ان تڙپ ۾ مان دنيا مان هلي ويم. الا لعنت الله قوم الظالمين.